Bonjour, je suis professeur de français. Dans mes vidéos, je présente des sujets en rapport avec la première année du bac et le bac libre. Mes vidéos peuvent aussi intéresser toutes les personnes qui désirent enrichir leur vocabulaire et leurs idées en français. Donc, comme vous voyez sur l'écran, le thème de cette vidéo est le secret. Donc, avant de démarrer ma vidéo, je vous prie de vous abonner à ma chaîne pour m'encourager à continuer. Donc, le sujet. Certaines personnes ne gardent pas les secrets qu'on leur raconte. Elles en parlent à tout le monde. Rédigez un texte dans lequel vous exposez votre point de vue concernant un tel comportement. Appuyez votre opinion sur des arguments et des exemples précis. Donc le mot-clé dans ce sujet est les secrets et il en parle on parlait à tout le monde. Lorsque on parle d'un secret à tout le monde, ça ne reste plus un secret. Et parfois, quand le secret est un secret qui éveille des sentiments, on peut dire tristes, eh bien, ça peut causer vraiment une profonde douleur. Quand les autres, bien sûr, apprennent ce secret. Donc, c'est pour ça que lorsqu'on on parle à quelqu'un d'un secret, ce n'est plus un secret. Donc, il faut faire attention aux gens à qui on peut raconter nos secrets. دونك الترجمة بالعربية بعض الناس لا تحتفظ بالأسرار التي نبوح لهم بها فهم لا يتملكون أنفسهم ويخبرون الآخرين بها بدون سبب يدعو لذلك. ما رأيك في هذا التصرف؟ يعني بعض الناس تتعود لهم واحد سير بتاتر تختارهم من بين بزاف وتترتاح لهم تعاود لهم واحد السر عشتيه ولا واحد السر في حياتك، ولكن المؤلم ان هذوك الناس تيكونوا ماشي محل ثقه. دونك سكي في كو انهم تيمشيو يحكيو للناس الاخرين على داك السر ديالك، سكي في ان هادشي يقدر يتسبب لك في واحد الالم كثير. Introduction. Un secret, c'est une information délibérément cachée aux autres et qu'on ne veut pas qu'ils sachent, sauf par une personne qu'on considère comme confidente. يعني un secret واحد السر في حياتنا ولا في voilà في عائلتنا par exemple, parce qu'il y a des secrets de famille aussi. دونك سكي في تيكون واحد هي واحد المعلومه اللي تنكونوا خازنينها على الاخرين، ولكن بارفوا تنحكيوها لواحد الانسان بالاخص لواحد لا بيرسون، يعني لواحد الانسان تنحكيو ليه على داك السر اللي تنعتبروه بحال الكونفيدون، يعني انسان رفيق اللي تنعاودوا ليه وترتاحوا باش تعاودوا ليه الاسرار ديالنا. Pourtant, il arrive que cette personne qu'on croyait digne de confiance raconte aux autres ce qu'on cachait. ولكن بعض المرات اش توقع ان ديك لا بيرسون اللي كنا حاطين فيها الثقه ديالنا وعاودنا ليها واحد السر في حياتنا، فوالا تتمشي وتتعاود داكشي اللي حنا كنا خازنينو على الاخرين. كو دواتون بونسي دان تيل كومبورتمون، يعني في هذا التصرف هذا اشنو هو كيفاش غادي نظروا لهذا التصرف بحال ديال هذا الانسان هذا اللي وضعنا فيه الثقه وحكينا ليه واحد نقدروا نقولوا واحد السر. شنو هو السر؟ هو بحال قلتي واحد ليفينمون داز في حياتنا ولا واحد اللحظه داز في حياتنا واثرت فينا بزاف وبقينا شادين داك السر خازنينه وما بغيناش نحكيوه لتو الموند، ولكن اختارينا واحد الانسان بالضبط اللي حكينا ليه، ولكن اتضح بان داك الانسان لا يستحق الثقه اللي وضعنا فيه. دونك ترجمه بالعربيه. السر هو معلومه مخفيه عن قصد على الاخرين، يعني تنقصدوا نخزنوا ديك المعلومه على الاخرين ونرفض البوح به يعني بداك السر الا لصديق او صديقه يحظى بالثقه، ولكن في بعض الاحيان نكتشف انه لم يحافظ على هذا السر واطلع عليه اخرين. ما هو موقفك من هذا التصرف؟ يعني فاش تحكي ليه واحد السر وانت باغي تفضفض عليه وباغي زعما تشاركه ولا يعطيك واحد الراي ديالو وهو تيستغل ديك الثقه ديالك وتيمشي يعاود الاخرين. غادي نشوفوا في لو سوجي علاش وكيفاش.
Développement. En vérité, le secret c'est ce qu'on cache aux autres. يعني سر لو سكري راه هو شي حاجه خازنينها حنا على الاخرين aux autres mais qu'on révèle sûrement à une personne à qui on se confie. واحد الانسان بغينا زعما نتكونفيو ليه زعما تنعاودو ليه وداك الشيء وعارفين تنحسو بان ما يقدرش يعاود للاخرين دونك سكي في ما تنبغيو يعني نعاودو لشي واحد بعض المرات تنحسو بواحد لونفي بواحد الرغبه باش نعاودو لواحد الانسان ارتاحين عليه soit pour soulager sa conscience soit pour avoir une opinion différente. علاش كنعاودو تنختارو داك الانسان وتنعاودو ليه داك السر ديالنا مثلا باش نريحوا زعما داك لا كونسيونس ديالنا هو الضمير ديالنا تريحوا يعني تكونوا زنا بواحد الموقف ولا بشي سيتوياسيون بغينا وبقات ضرانا في خاطرنا شادينها كوم سكري soit pour avoir une opinion différente ولا تنقولوا نعاودوا هذاك الشيء اللي طرا لواحد الانسان اخر باش نشوف الراي ديالو ياك ما هادشي انا اللي شاد في خاطري ماشي زعما ماشي غراف بزاف ولا ou même donc avoir une opinion différente, un conseil sur ce qu'on a vécu comme événement ou situation ou même expérience malheureuse ou humiliante. يعني تنبقاو شادين داك السر اللي تيكون سوا تيكون واحد يعني واحد الحدث عشناه وألمنا وبقينا شادينو السر في حياتنا ولا عندنا واحد الحاجه في حياتنا اللي ما بغيناش الاخرين يعرفوا ولكن تنعاودوها لواحد الانسان ولا انسانه اللي ارتاحينا ليه باش يعطينا رايه بيك ما حنا زعما تنكونوا بحال قلتي تنعطيو لذاك الموقف اللي ولا سر في حياتنا بحال عاطينو حجم اكثر من الحجم ديالو. D'ailleurs, on dissimule à autrui tout ce qui peut révéler notre faiblesse puisqu'on tient à garder une image forte à leurs yeux. ودايوغ شنو هو ان سكري راه شي حاجه تتكون ديما شي حاجه خزناها على الاخرين ديسيميلي هي تتخزن كاشي شي حاجه خزناها على الاخرين اللي ما بغيناش يبان الضعف ديالنا بها يعني فاش يكون واحد السر شنو هو السر هو شي حاجه ديما ما بغيناش الاخرين يعرفوها علاش ما بغيناش الاخرين يعرفوها لان عادي يبان الضعف ديالنا وحنا بغينا ديما قدام الاخرين نبينوا باننا حنا ناس اقوياء ناس ما عندنا حتى شي خلل ما عندنا حتى شي حاجه اللي زعما اللي تبين الضعف ديالنا داكشي باش تنخزنو تيكون السر تتخزنو لان عادي يبين واحد الحاجه طرات ولا فيك تقدر تبين الضعف ديالك قدام الاخرين وحنا ما بغيناش نبانو ضعاف قدام الاخرين. Mais il arrive qu'un jour le secret devient un poids trop lourd à supporter et on ressent le besoin de le partager avec un ou une amie. ولكن في بعض المرات داك لو سكري تيولي ثقيل على قلبنا داك السر تيولي ثقيل في راسنا تيولي ثقيل بزاف وبغينا نعاودو لشي واحد وهي ديك تنشوفو شي صديق او صديقه وتنعاودو ليه داك السر. Hélas, malheureusement, il ne tient pas sa langue et à la première occasion, il divulgue tout. Donc هذا هو المشكل فاش تنختاروا لا موفيز بيرسون تنختاروش الانسان الكفء اللي يقدر اشنو يشد داك السر اش يدير. بعض المرات تنعاودوا لا موفيز بيرسون يعني ان ديك الانسان عاد يسمع منا داك الشيء وتيمشي تيعاود كل شيء تيديفولغي هي تيفضح كل شيء. Ainsi, un tel comportement montre un manque de maturité et de respect de sa part. يعني هاد التصرف اش تيبين عند داك الانسان تيبين دابور انه ما ناضج. ماتوريتي هو النضج يعني عنده ان مونك دو ماتوريتي يعني عنده عنده نقص في النضج الوعي وعنده حتى نقص في الاحترام ليك ما تيحترمكش يعني بحال كان تيتسرك على شي ضعف لان قلنا السر ديما تيكون هو تيكون ضعف فينا تنخزنوا واحد الضعف فينا الوغ كنت عاودتي ولا انت عاودتي داك الضعف لذاك الانسان وهو استغل داكشي باش يبين للاخرين بانك راه انسان
ضعيف ولا في حياتك واحد الحاجه اللي تتبينك صغير ولا ضعيف. دونك سكي في كو بالنسبه لينا، بالنسبه نقدروا نقول هذا الانسان راه ما ناضج، ما عندوش النضج، لان باش يجي انسان يعاود لك ان سكري خاصك تعرفي بان عطاك واحد المقام عالي. فوالا. Donc, et aussi, il ne te respecte pas. Comme l'exemple dans la boîte à merveilles, lorsque Lalla Aïcha a raconté à son amie Lalla Zoubida ses problèmes avec son mari, à qui elle avait donné tout son argent, et quand son commerce est devenu prospère, il a épousé une autre femme plus jeune, ignorant totalement sa première épouse. Donc, dans la boîte à merveilles, c'est l'exemple de la mère du narrateur, اللي هي Lalla Zoubida. فاش صاحبتها لاله عائشه عاودت ليها المشاكل ديالها مع الزوج ديالها، ومشاكل ديال يعني عندهم مشاكل ديال الفلوس، وعندهم مشاكل بيناتهم، سكي في ان عندها يعني لاله عائشه عندها مشاكل كتار وبزاف زعما خايبين. وعاودت لصاحبتها لاله زبيده. الو كو دارت اش دارت لاله زبيده؟ هي رجعت من عندها، مشات كتعاود كاع دوك لي فوازين ديالها، تتعاود ليهم جارتها، تتعاود ليهم المشاكل ديال صاحبتها. ها شرا ليها راه راجلها عنده مشاكل مع داك الشريك ديالو في الخدمه، زعما في لاتوليي، داليه الفلوس، وهي باعت كلشي باش تعاون راجلها، ومن الاخر مشات تزوج. دونك بقات تتعاود لهم بهاد المسائل malgré leur amitié، يعني انهم صحابات وبورتون عاودات كلشي. sa confidente يعني la confidente de Lalla Aïcha اللي هي Lalla Zoubida n'a pas pu garder secret les révélations de la pauvre femme. يعني هذيك Lalla Aïcha elle est malheureuse dans une situation de faiblesse et elle a tout raconté. Et l'autre, qu'est-ce qu'elle a fait? Elle a tout raconté aux autres et sans se faire prier. يعني ان تا الاخرين ماشي يطلبوها قال عاود لنا عافاك، عاودات باسكو خاصها تعاود، خاصها تبين. Et sans se faire prier, elle raconta tout à ses voisines, soit pour faire l'intéressante, soit pour leur montrer qu'elle a l'exclusivité de l'information. يعني علاش عادي تعاود الاسرار ديال صاحبتها؟ لان باش تولي هي très intéressante aux yeux de ses voisines، انها زعما كاع تيتساراو على باش يسمعوا منها الهضره. وعاد كلا ليكسكلوزيفيتي ديال لانفورماسيون. شنو هي ليكسكلوزيفيتي؟ يعني هي الاولى عارفه كلشي، هي عارفه كلشي، هما ما عارفينش، هي تتعرف لان هي مقربه وهي. دونك يعني بحال الانسان تبغى يوري انه تري امبورطون، منو تجي لانفورماسيون، منو تيجيو. Donc sans se soucier de la malheureuse qui la croyait une vraie amie، يعني بلا ما فكرت في صاحبتها اللي ما عاودت لها حتى قالت راه بانها راه صاحبتها وكل شيء. Cette trahison، هذه راه تسميوها خيانه. Cette trahison est monnaie courante de nos jours entre amis et membres de famille aussi، qui trouvent toujours dans les secrets des autres matière à commérage. Donc اشنو هما لي كوميراج؟ هما ديك النميمه، شي تهضر في شي تهضر في شي. دونك سكي في كو ان تيوليو الاسرار ديال الناس عند الاخرين مواضيع ديال النميمه. شتي هذاك راه شتي اش داروا لي، راه فعل شو اش دار، اش فعل، شو الخراج دارت، وراه عرفتي اللي وقع ليها. دونك تيوليو اسرار الاخرين هما المواضيع ديال لي ديسكوسيون ديالنا. دونك هذه تتسمى كوميراج، يعني raconter sur les autres، parler que des autres، alors que كل واحد خاصو يداعف. راه كل واحد عنده ضعف في حياته خازنو، ولا عنده دي فيبليس في حياته، ولا مشاكل، ولا دونك يعني ان اسرار الاخرين تيوليو دي كوميراج، تيوليو نميمه، وواحد النميمه اللي تعطيهم دي بليزير زعما براتيكي malheureusement. Conclusion. Donc il faut savoir qu'un secret n'en est plus un si on le raconte à une autre personne. Donc خاصنا نفهموا بان السر اي فيما تيخرج من تنعطيوه للاخر ما تبقاش، خاصنا نعتبروه ما بقاش سر. يعني خاصنا نعطيو للاخرين الحوايج اللي ما نعتبروهمش صافي سر في حياتنا. حكي لا اعتبرناه سر وعطينا، والاخر مشى
دي فيلغا يعني باش نشروا للاخرين راه نقدروا نتألموا بزاف. Donc il faut savoir qu'un secret non n'est plus un si on le raconte à une autre personne, car on ne peut être sûr de son intention à le retenir. عمرنا ما نكونوا sûr بأنه vraiment عادي عمرو ما يعودوا لتا واحد. Impossible. C'est pourquoi il ne faut pas donner à un tiers le moyen de nous faire du mal ou l'arme de nous blesser à mort. Donc خاصنا عمرنا ما نعطيو لواحد الإنسان آخر ان تيغ هو واحد الانسان اخر نعطيوه بحال قلتي الوسيله باش يطعنا وباش زعما يألمنا. فوالا يطعنا ويألمنا. خصنا عمرنا ما نعطيو للاخرين يعني السلاح باش يجرحنا. Voilà. Donc ma vidéo touche à sa fin. J'espère que vous avez appris beaucoup de choses. Merci de votre intention. N'oubliez pas de vous abonner pour m'encourager à chercher et à traiter d'autres sujets pour vous. Donc à la prochaine vidéo.